اتفاق ناهي. اهو سڄو ڪم مان سوچي سمجهي ڪيو هيم. هڪ هڪ پوائنٽ تي سوچيو هيم. واهه بانو واهه. ڪم لاجواب ڪيو اٿئي. اصل هڪ ڌڪ سان رستو ئي صاف ڪري ڇڏيئي. في الحال ته مهروء کان اسان کي گهر مان ڪڍڻ واري ڳالهه وسري وئي هوندي. بس فڪر هوندس ته نادر ۽ سدوريء جو. بانو هڪڙو ٻيو ڪم ڪر. اهڙو ڪو حيلو هلاء جيئن نادر مهروء کي گهر مان ڪڍي ۽ پوء اسان نادر کي ڪڍي ڇڏينداسين. پوء سڀ ڪجهه اسان جو ٿي ويندو. سالار، هاڻي ڪاميابين جي شروعات ٿي چڪي آ. مسلسل ناڪامين کان پوء هي پهرين ڪاميابي آ اسان جي. هاڻي ان ڪاميابين جي سلسلي کي بند ٿيڻ نه گهرجي. ڇو جو مان ان مهروء کي هڪ پل به گهر ۾ ڏسڻ نه ٿو چاهيان. ڪاش اهو مان ڊرامو مهروء سان ڪيان ها ۽ مان سوچيو به مهروء لاء ئي هو. پر اچانڪ اها سدوري اچي وئي، پوء ان کي ئي گهوٽي لاٿم کڻي. جلدي ڪر بانو، جلدي ڪر، نه ته مان ان مهروء کي گولي هڻي ماري ڇڏيندس. صبر، صبر سالار خان، صبر. گولي هڻبي آ دشمن کي. هي اسان جا گهر جا ڀاتي هن، دشمن ناهن. انهن کي ته مان طعنا مهڻا ڏئي ئي ماري ڇڏيندس. سوچيو ته ڏاڍو ڀلو اٿئي. ٺيڪ آ، ائين ئي ڪر. ويٺو آهين نه ادا ملوڪ. ڀلي ڪري آئين آهين. ادا ادا بسم الله ڙي ادا پوڙهائپ جو مرض الله سائين دشمن کي به نه ڏي. ۽ پوڙهائپ ايندي آهي نه پوء ويسر جو مرض ٿي ويندو آهي. هاڻي ٽن ڏينهن کان وٺي سوچان پئي ته ادي کي آئون سلطان جو وڳو ڏئي اچان پر ته ڳالهه وسريو وڃي ته نيٺ اڄ ياد پئي ۽ کڻي آئي آهيان. مهرباني ادي. سلطان به ٽن ڏينهن کان اهو ئي پيو چوي، لڙ لائي ويٺو آهي ته منهنجو وڳو ڪيڏانهن ويو، منهنجو وڳو ڪيڏانهن ويو. بس اها تنهنجي مهرباني جو وڳو کڻي آئين. ادا تڏهن ته چوان پئي نه ته پرائي امانت واپس ڏئي اچان، نه ته ادو ملوڪ چوندو ته مرادي چور آ، کڻي وئي ڪپڙا. نه ادي نه، توکي ڀلا چور ڇو چونداسين، تنهنجو ته اسان تي احسان آهي، اوکي سوکي ۾ اسان جي گهر جو ڪم ڪيو ٿي وڃين. نه ڙي ادا نه، ان ۾ احسان جي ڪهڙي ڳالهه آهي، اهو ته منهنجو فرض آهي، ها تون ته پنهنجو آهين نه، ڀاء آهين منهنجو. ڀلا ڏي ته ڪو ڳوٺ جو حال احوال. هن تڄي وري ته ڪا شرارت ناهي ڪئي؟ ادا ڳوٺ جي ڪهڙي ڳالهه ٿو پڇين، ڳوٺ ٻريو پيو آ، ٻريو آ. سلطان کي چئو ڪجهه ڏينهن جي لاء ٽري وڃي، نه ته اهو نادر ماري پورو ڪندس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.